يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یہ مکتب کی کرامت تھی یا منشا خداوندی، یہ مکتب کی کرامت تھی یا منشا خداوندی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ محترم عزیز دوست آک، بزرگ آک، اللہ تبارک و تعالیٰ نا کلام مقدس آن اسہ آیات تلاوت کننگ نا سعادت حاصل مس۔ اللہ پاک نا حضور ٹی دعا ہندادے، خالق کائنات کنے اور نمے تمام عالم اسلام ءِ قرآن کریم نا تلاوت کننگ نا، سمجھنگ نا، عمل صالح کننگ نا توفیق عطا فرمائفے۔ اللہ پاک جناب نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا پاک انگا، مقدس انگا، مطہر انگا شریعت نا مطابق اٹ ننے نمے تمام عالم اسلام ءِ زندگی گدریفنگ نا توفیق عطا فرمائفے۔ دا تو اور بروکا تو ذی الحج، ہرادے نن بھلا عیدی پانہ یا قربانی نا تو پانہ، تو دا تو ٹی ذی الحج نا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا پیرہ، یعنی تمام انبیاء تا پیرہ تقریباً سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا اونا مقام، اونا عبادت آتا بارٹ، اونا امتحان آتا بارٹ اللہ تعالیٰ اونا شان ءِ بیان فرمائفک کہ ای اللہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا ذات آن بھلو بھلو امتحان ہلکوٹ، آزمائفیٹ تہ تینا نبی ءِ۔ اور الحمدللہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ہر قسم نا امتحان آتان پاس مس، تینا اللہ ءِ راضی کرے۔ تو دا بروکا ہرا تو ءِ عیدی آ تو پانہ تہ، ذی الحج نا تو پانہ تہ، قربانی نا تو پانہ تہ، دانا ارا جہت، ارا قسم ءُ۔ اسٹ دا ذی الحج نا عبادت آتا رخ بیت اللہ شریف نا سرزمین نا مقام آ ادا مریک۔ ارٹمیکو جہت تا تمام عالم ٹی ہراڑے کہ مسلمان اس ارے، دا کل ئنا زی آ واجب ءِ قربانی کننگ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا بارہ ٹ کنا اللہ ارشاد حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ای اللہ چنکی آن، طفلی آن، معصومیت آن ہدایت، رہنمائی، رشد، اڑے یا تولبو یا پیش تمبو، تولبو۔ ای ہر قسم نا ہدایت آن سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ نوازاٹ۔ چنکی آن، معصومیت آن، گو کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا خاندان، باوہ لمہ، قبیلہ، ہرا علاقہ ٹی پیدا مس ہمو علاقہ، ہرا شہر ٹی پیدا مس ہمو شہر، ہمو حکومت، ہمو دور، ہمو بادشاہ بت پرست ئسر، سخت بت آتا عبادت ءِ کریرہ۔ ہرا ماحول ٹی سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام پیدا مس، ہرا دور ٹی، ہرا وخت ٹی، او دور، او ماحول تمام مخلوق او ٹائم انا بت آتے پوجا کریرہ، بت آتا عبادت ءِ کریرہ، حتیٰ کہ ہمو ٹائم انا سرکاری مذہب ہرا نمرود والا حکومت نا مذہب ئس، او بھی بت پرست ئس۔ بت آتے پوجا کریرہ، سجدہ کریرہ، بت آتان حاجت خواہسرہ، بت آتے جوڑ بھی کریرہ، بت آتے بہا بھی کریرہ اور بت آتان حاجت طلب کریرہ۔ تو اللہ پاک سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا شان ٹی قرآن نا کئی مقامات آ اعلان فرمائے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام انبیاء، رسول، نبی تیٹی مرتبہ نا لحاظ اٹ ارٹمیکو نمبر آٹے۔ اول محمد کریم صلی اللہ علیہ وسلم نا نمبر ءِ شان، عظمت، عزت ٹی۔ ارٹمیکو مقام سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا ءِ۔ سیالی اٹ رشتہ اٹ ننا نبی علیہ الصلوۃ والسلام نا، بلکہ کئی انبیاء تا پیرہ ءِ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمو ذات ءِ کہ او نبی علیہ الصلوۃ والسلام کن دعا خواہس، یا اللہ، کنا ذریت آن، کنا اولاد، کنا سلسلہ نسل آن نبی علیہ الصلوۃ والسلام ءِ پیدا فرمائفس۔ 4000 انبیاء حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا نسل آن پیدا مسر۔ اونا ذریت آن حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہرا وخت آ معراج آ نبی سہی ہنا تو فرمائفے ہفتمیکو آسمان آ ای حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ خناٹ، کنا اوڑتون ملاقات مس، انتہائی حسین زیبا۔ ای سلام تسٹ تو او کنا سلام نا جواب ءِ تس۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام انتہائی توحید نا بارٹ زبردست تکلیف کاٹا، بھلو بھلو امتحان بس سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام آ، اولاد نا شکل اٹ، مال نا شکل اٹ، جند نا جان نا شکل اٹ، علاقہ نا شکل اٹ، قسم قسم انا۔ فنظروا الی اصحابکم۔ نبی سہی فرمائفے، اگر نم خواہرے، الی صاحبکم، اگر نم خواہرے کہ نن سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہرن، خنن تہ، صحابہ تے فرمائفے، فنظروا الی صاحبکم، گڑا نم یعنی کنے ہربو، نبی سہی فرمائفے۔ گویا ابراہیم علیہ الصلوۃ والسلام نبی سہی فرمائفے، کنے آنبار شکل ٹی، صورت ٹی، سیرت ٹی، ذریت ٹی۔ دا دیر فرمائفے؟ محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم۔ عزیزاک، دا عجیب ءُ مرحلہ اس بریک ارا تو ٹی، ذی القعد و ذوالحج۔ حج ئنا ٹائم، احرام تفنگ نا ٹائم، صفا مروہ غا ہننگ نا ٹائم، منیٰ غا ہننگ نا ٹائم، مزدلفہ، عرفات، دا کل مقام آک ہمو مش ہراڑے کہ سیدنا اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تھڑے ذبح کرے۔ اگرچہ داسہ اینو پگہ سرزمین عرب ٹی ہمو کئی مقامات ءِ حکومت نوزر کرے، تعمیر کرے، پین گڑا ہمو مشک بھی حیران ئسر کہ دا انت معاملہ سے؟ اسہ پیغمبر اس تھڑنگ نا زیہا تیار ءِ، ایلو پیغمبر تینا لخ ءِ تھڑفنگ کہ تیار ءِ، پیش کننگ۔ دا معمولی ءُ ہیت افس کہ اسٹ اس تینا مار ءِ، اور مار بھی ہمو ہرا 80 سال آن، 80 سال نا عمر آن پد نصیب مرے۔ دعا تے، دعا خواہس، دعا خواہس سیدنا ابراہیم علیہ السلام، یا اللہ کنے مار اس ایت۔ گڑا اللہ پاک حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ 86 سال نا عمر آن پد، 86 سال اسٹ اسے نا عمر مرے، دوک لڑزرہ، دماغ کاریم کپک، خف پنپسہ، خنتان خنپک، 86 سال عمر اسے۔ تاریخ لکھک کہ او ہمو دور اس سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا پیری نا دور اس، دوک لڑزارہ، اسہ چرکی سے بھی تھڑنگ کتوکا، اللہ پائے نے اسماعیل تھڑ، مارے تینا تھڑ، کنا کسر اٹی۔ دا سخت ءُ مرحلہ ءُ، بھاز مشکل ءُ وخت ءُ، مگر چونکہ اللہ نا خلیل اس، دادلو اس، اللہ نا بھاز قریب اس، خڑک اس۔ قرآن فرمائے، فلقد آتینا ابراہیم رشدہ، تحقیق نن تسن ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہدایت، رہنمائی، بخت، بہادری، دلیری، چنکی آن، بالکل صغیر سنی آن، من قبل وکنا بہ عالمین۔ نن چنکی ٹی سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اللہ فرمائفے، ہدایت نصیب کرے، توحید نصیب کرے، جرات اور بہادری نصیب کرے۔ نن چاہسنہ تا کہ خلیلی کنا دوست ءِ، اور دا اسہ انقلاب اس ہتو دھرتی نا زیہا۔ بادشاہ چاہے نمرود مرے، بادشاہ نا چاہے ہخہ طاقت مرے، مگر اللہ فرمائفے چاہسٹہ کہ کنا دا بندہ ابراہیم علیہ الصلوۃ والسلام کنا دوست، کنا خلیل، فضا تے تبدیل کرو، چرک آتا رخ ءِ ہڑسو۔ ہندن انقلاب اس ہتو کہ قیامت اسکا قرآن پاک اونا ہندا انقلاب ءِ یات تخو، ذکر کرو۔ تاریخ ٹی بریک کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام نا ابا نا پن، قرآن بھی دادے بیان کیک، آزر اس، پن تا آزر۔ توریت و ایلو کتاب آتیٹی طاہر، طاہر اس، طاہر۔ مگر چونکہ ننا ایمان قرآن نا زیہا تے، آخری کتاب قرآن ءِ، قرآن کریم ٹی پن تا آزر ءِ، ابا نا تا پن، باوہ نا تا۔ باوہ تا بت جوڑ کریکہ، بیرہ بت پرست اس الو، بلکہ بت جوڑ بھی کریکہ۔ ولدا بت آتے بہا بھی کریکہ، تجارت کریکہ بت ئنا۔ یعنی دہنکہ داسہ ننا اسہ کاروبار اس اسٹ کیک، غلہ نا کس، انت ئنا کس، انت ئنا تجارت بہا، او بت ئنا تجارت کریکہ۔ انتئے او ٹوٹل سیزن بت ئنا ئس، بت پرست آک ئسر۔ چنکو بت، بھلو بت، زیباؤ بت، امرو امرو، شیشہ نا، ہلار نا، لچغ نا، آہن نا، سرف نا، ہر قسم نا بت جوڑ کریرہ۔ گڑا دا بت آتے تینا اراتے ٹی تخارہ، دکان تے ٹی تخارہ، دہنکہ اینو بھی بخال آک بت آتے تخرہ تینا مڑی تے ٹی، دا مائی تا بت آکو دا۔ نرینہ تا بت آک بت جوڑ کرو، دا ہموفتے سوچہ کہ بخال۔ پدا نن مسلمان بھی کم افن۔ نن بھی ماشاءاللہ قبر آتے کھٹینہ پٹینہ، بت پٹینہ۔ نن بھی پد رہینگتنن۔ بخالاک تینا ہمو مڑی تیٹی تخانو تا بت مجسمہ ءُ، اوفتے کارہ سجدہ کیرہ۔ ننا اسہ مخلوق اس ارے، او قبر آتے پٹیرہ۔ کنے سنگت اس پائے تہ قبر آتے پٹیرہ دا خاطران کہ اوڑے بخالاک بت کھڈ کرینو، مست ئنا دور ئنا بت آتے تینا کھڈ کرینو، دا ننا کارہ پٹیرہ، کھٹیرہ، نما بت اس ملے کنے، گڑا دے بہا کیو تا۔ اللہ ہدایت نصیب کے۔ ای بابا دا قبر آتا خلیپسہ، دا متکنا قبر آتے ٹی کارہ، اوفتے ٹی تیل ارے، دوشہ ارے، جن ارے، ہمہ پٹیرہ قبر آتے۔ پائے سائیں او پلپل ہرفرہ تو تینا مرچ پلپل نسوکو، دافتے اسہ کہ چھٹ تیرہ قبر ئنا دارہ، گڑا دا پلپل آتا تیل آک دوشہ آک نررہ۔ دا موذی آ ساہداک پلپل آن کارہ نررہ، گڑا او ہتیرہ پٹیرہ، بت آتے پٹیرہ۔ یار ننا ایمان ہندن ناقص ءِ، خضدار نا بخال آتا ننا بندغ آک کارہ تعویذ ہلیرہ، عیسائی تا بھنگی تا کارہ تعویذ ہلیرہ۔ انت پارہ؟ پہ فلان بخال با ہندنو تعویذ دیک، فلان بھنگی عیسائی ہندنو تعویذ لکھیک، ذگری تا۔ ولدا نن مسلمان ان، دعویٰ بھلو بھلو کینہ، ایمان نا ننا اندازہ دادے کہ بخال آ ایمان اتینہ، عیسائی آ ایمان اتینہ، کانہ تعویذ ہلینہ۔ بہرحال، ہدایت اللہ کہ ہرا وخت نصیب کیک، چنکی آن۔ ہندا خاطران ای وخت اس سنگت آتے پاوہ، دا چنا تے تینا چنکی آن تعلیم ایتبو، توحید نا، اخلاق نا، ادب نا۔ اصول دادے کہ نن مسلمان تینا چنا تے ننکان نصیحت کین، صحب ئنا نصیحت کین، نیمروچ آ نصیحت کین۔ اگہ پین افک، دا تو نصیحت کین تا کہ بابا نا محلہ ٹی، نا گلی ٹی اگہ کماشو سے اونا احترام ءِ کر، عزت ءِ تہ کر۔ دو ہشی تو تہ سلام ایت تا، بے ادبی ءِ تہ کپیس۔ بلکہ دا پان تہ صرف کماش نا، ہرا بندغ نے آن عمر ٹی مچہ بھلن ءِ نا، نی 10 سال نا سے اس، اسہ 12 سال والو سے، تو نن تینا اولاد ءِ تربیت ایتن کہ ہرا 12 سال ءِ، نے آن 2 سال بھلن ءِ، نی ادب ءِ تہ کر۔ کنے یاد ءِ، کنا ابا رحمت اللہ علیہ چنک ئسن، ننے ہمیشہ پاریکہ، پائے باوہ، ہرا نے آن عمر ٹی بھلن مس، ریش اس مونا تہ مس، اونا کوشش کیس مون اٹ ہنپیس۔ اخہ ہرے تمنہ، او مون اٹ کائے نی رند اٹ تہ کاس، پد اٹ تہ کاس۔ اور اودے کوشش کیس تورکا دو تیٹ سلام کیس، دو ہلیس، سلام تیس تہ۔ چاہے نا محلہ ناس مرے، گلی نا یا مر ناس مرے، نن تینا چناتے تربیت ایتن، سبق تین تا، اوفتے ہمیشہ دا پان کہ نے کہ دا حق ءِ کہ اول تو دین ٹی تربیت ایتن تا، دین داری کی، توحید انت پارہ، توحید آ عمل کیس، پنچ وقت نماز کر، تلاوت کر، تینا بھلا تا ادب ءِ کر۔ کسر اٹ کس اس کائے نے آن بھلو سے عمر ئنا، نی کوشش کر، مون اٹ تہ ہنپا، رند اٹ تہ ہن۔ اسٹ۔ اور اگر خدا نا خواستہ نے آن عمر ٹی بھلو اسٹ اس نے خلے بھی، بے عزت کینے بھی، نی مون تفے تو تہ۔ دا تربیت تین تینا اولاد آتے، چنا تے کہ گڑا نی کامیاب مروس دنیا ٹی، نا کامیابی ادب اٹ مرو، اخلاق اٹ مرو۔ از خدا خواہیم توفیق ادب، کہ بے ادب محروم ماند از فضل رب۔ ہمیشہ فارسی پائے، ای اللہ غان ادب نا توفیق طلبگار کیوہ، خواہوہ، دا خاطران کہ بے ادب اللہ نا فضل آتان، کرم آتان محروم مریک، بے نصیب، نصیب مفسہ، انتئے بے ادب ءِ۔ تو سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام چنکی آن اللہ فرمائفے توحید والا اس، ادب والا اس، اخلاق والا اس، بچپن آن، معصومیت آن۔ ننا براہوئی اٹ ہم پارہ، دا بڑزانگا نا مخلوق ءِ سور مرغ آ پیدوار ءِ۔ چنا چنکی آن ظاہر مریک کہ داٹی اخہ درو اکھر اس ارے، ادب اس، اخلاق اس۔ بھلا گڑا تربیت ءِ، اخلاق ءِ۔ مار، مسڑ، ہر کس مرے، اودے ایسکا کہ نن تربیت تتنن، اخلاق ہیل تتنن، واللہ او چنا ناکام ءِ۔ 20 20 ڈگری دوٹی تہ مریر، L L B, P H D, وکالت، انت آن انت کپ۔ ایسکا کہ اخلاق، ادب، باوہ لمہ نا، سیال ئنا، بھلا نا، عزیز نا متنے تہ the degree کل فضول ءُ۔ ہاں۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا دا بروکا تو عبادت آتا تعلق، ٹوٹل دا بروکا تو ئنا عبادت آتا تعلق سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام تون۔ حج ئنا سیزن، عمرہ، منی، عرفات، مزدلفہ، طواف، قربانی، دافتا سلسلہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تون، اللہ نا نبی تون۔ فرمائفر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چنک اس، انتے ہندن بلا تکلف تینا امان تون تولوک اس اراٹی۔ عقل انسان ءِ کہ چنکی آن ملک، ہدایت چنکی آن ملک، بھلنی اسکا ہمو لائن آ چلک۔ پائے اماں، پائے جی مار، پائے اماں نی دا پار کہ کنا رب دیر ءِ؟ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام سوال کیک تینا اماں غان ہرفک، کنا رب دیر ءِ؟ رب پارہ پیدا کروکے، پرورش کروکے، رزق تروکے، روزی تروکے، عبادت نا حقدار ءِ رب پارہ۔ مشکلات دروکا، مرادات حاصل کروکا، منت آتے، منت آتے، نذر آتے پورو کروکا ءِ رب پارہ۔ تنگی تے مر کروکا، مصیبت آتے ہرفوکا ءِ رب پارہ۔ ہر قسم نا پریشانی تے مر کروکا ءِ رب پارہ۔ رزق تروکا ءِ، دولت تروکا ءِ رب پارہ۔ رب ہمونا پن ءِ ہرا روزی ءِ ودفے اونا مرضی، کم کے اونا مرضی۔ رب ہمودے پارہ ہرا نا است ئنا مقصد آتے، مراد آتے پورو کے اونا مرضی، کپ تا اونا مرضی، دادے رب پارہ۔ اماں تہ پائے باوہ مار کنا، نا رب ای اٹ۔ اماں تہ پائے نا رب ای اٹ۔ ای نے ہڑفیوہ، ای نے حفاظت کیوہ، ای نے بھلن کیوہ، باخو تیوہ، ارغ تیوہ، نا رب ای اٹ۔ پائے اماں، نا رب گڑا دیر ءِ؟ کنا رب نی مسوس۔ نا رب دیر ءِ؟ پائے ابا، مار کنا، کنا رب نا ابا ءِ۔ آزر ءِ، ہرا کنے ہتیک تیک کنفک، حفاظت کیک۔ یعنی دا اوفتا ذہن ئس۔ ای نے عرض کریٹ کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمو ملک ٹی، ہمو محلہ ٹی، ہمو حکومت ٹی، ہمو کٹھ ٹی، ہمو اراٹی پیدا مس کہ ہرا بت پرست ئسر۔ بلکہ سرکاری آ مذہب تا بت پرستی نا ئس، نمرود نا مذہب، قانون، بت پرست۔ پائے اماں، نا رب مس ابا، ابا نا رب دیر ءِ؟ پائے ابا نا نے رب نمرود ءِ، بادشاہ ءِ، ہرانا تخت ءِ، ہرانا حکومت ءِ، ہرانا آرڈر ءِ، ہرا پورا دنیا ٹی اونا حکمرانی ءِ۔ نا ابا نا رب نمرود ءِ۔ پائے اماں، کنا ابا نا رب نمرود مس۔ نمرود نا رب دیر ءِ؟ دا اسہ فلسفہ سے نن کن۔ قرآن راہ ہدایت ءِ، قرآن عبرت ءِ، تعجب ءِ۔ ننے قرآن آن سبق حاصل کروئی ءِ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ولقد آتينا إبراهيم رشده۔ ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين۔ قرآن فرمائفے، اللہ زین فرمائفے، نن ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ چنکی آن ہدایت نا خن تے نصیب کرین، روشنی والا خن تے۔ سرپد مروکا، پہہ مروکا، رب چاہوکا خنک نصیب مسر سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ۔ توحید والا خنک، ہدایت والا است، جرأت والا زبان سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اللہ فرمائفے نن نصیب کرین، ولقد آتینا ابراہیم رشدہ من قبل وکنا بہ عالمین۔ اماں کنے دا پار نمرود نا رب دیر ءِ؟ سوال اسے۔ اماں تا تاریخ ٹی بریک، غصہ ٹی بس بگڑینگا، بلکہ بعض روایت ٹی بریک، چپل اس خلک تا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ، اماں تا دا انت سوال کننگ، دا غلط ءُ سوال نا۔ دا سوال سے نی کیسہ۔ نمرود رب ءِ، بادشاہ ءِ، اونا بارٹ نی امر ارفسہ کہ اونا رب دیر ءِ؟ إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل۔ کاش کہ نن قرآن ءِ سمجھوسن، خوانوسن، معنی تے پہہ مروسن۔ گڑا نن دعویٰ کرینہ کہ نن ابراہیم نا ذریت آن، ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا ابا بسک اراٹی، اماں تہ پائے اینو خبر ءِ نے نا مار الٹا پلٹا ءُ سوال کیک۔ مونی پدی ءُ سوال کیک، عجیب عجیب ءُ سوال کیک۔ ابا تہ پائے انت پائک؟ پائک کنے آن رب ءِ شروع کرینے، نمرود نا رب اسکا سر مسنے۔ نمرود نا رب نا ہرفے، ای پاریٹ تہ دونو ہیت کپہ، نمرود کل نا رب ءِ۔ ابا تہ خواہفے تہ پائے مار نی ہندنو سوال کرینس کیسہ؟ پائے جی ہو ابا، جی ہاں۔ اے کنا ابا، اسہ روایت شریف بریک کہ ننکان اس دا سوال جواب شروع اس، استار آک آسمان ٹی خننگارہ۔ استار آتان پد ولدا توبے روشن مریک، توبے کائک، ولدا دے ٹک تیک۔ اے وخت آ گڑاس استار آتے، بھلا بھلا استار آتے سمجھارہ، دا ننا خالق ءِ، رب ءِ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمائفے، ابا، روشن ءُ استار اس کنا، ہذا ربی، دا رب ءِ۔ نم ہرادے تینا رب سمجھرے، دا استار، دا روشن آ نما رب ءِ۔ پائے ہو نن ہندادے سمجھرہ۔ جھٹ اس جوانو مس، استار ہنا ڈبینگا اندر مس۔ پائے ابا، رب وخت اس ڈبینپک، رب اندر مفک، رب کھیلینپک، ہرادے رب پارہ۔ رب عارضی طور مفک، وقتی طور مفک، منہ سال کہ مفک، منہ وخت کہ مفک، رب نا پن ہمودے دائم، قائم، ہمیشہ، ہر وخت، اول آن آخر اسکان مریک۔ چل۔ توبے پاش کرے پائے، ابا ھذا ربی، دادے رب سمجھرے؟ پائے ہاں نعم۔ توبے کی ہلنگا، توبے ہنا اندھر مس، پارے ابا، رب دہن مفک کہ اسہ وخت اس روشن مرے، ولدا اوندھائی مرے، اندھر مرے، دادے رب منپسہ۔ دے پاش کرے پائے ابا ھذا ربی، دادے رب منرے؟ او کنا ابا ہرا وخت آ دے کی ہلنگک دا رب پاننگپک، رب ڈبنگپک، رب اندھر مفک، کی ہلنگپک، اوندھائی مفک۔ رب ہمودے پارہ دے آن بھی روشنی، ننکان بھی روشنی، ہر وخت روشنی، 100 سال آن پد بھی روشنی، 1000 سال آن پد بھی روشنی، دانا پن رب ءِ۔ دادے پارہ رب۔ رب محتاج مفک، رب مجبور مفک، رب بیمار مفک، رب قرضدار مفک، وامدار مفک۔ رب گڑاسے کمی محسوس کپک، رب گڑاسے کٹفپک۔ بھلا بھلا مزار آتا نن خنانن لکھوک ءِ بورڈ آتا زیہا، ہر قسم کی مرادیں مانگنے کے لیے آ جاؤ، ہر قسم کی مشکلات حل کرانے کے لیے آ جاؤ۔ ہر قسم نا مراد آتے تینا، مشکل آتے تینا، حاجت آتے تینا پورو کننگ کہ ببو دا مزار آ۔ ولدا ہمو بورڈ نا کیرغ آ لکھوک ءِ حضرت کی تعمیر کے لیے چندہ بھی دیو۔ دا کل خنوک مرورے۔ ہر قسم نا مراد آتے تینا حاصل کننگ کہ ببو۔ حضرت نا ہر قسم نا مراد و حاجت آتے پورو کیک۔ ولدا کیرغ آن ہندا تختی نا لکھوک ءِ، بورڈ نا لکھوک ءِ، ہننگ آن مست حضرت نا گنبد نا تعمیر کے چندہ ایتس بکس ٹی۔ اللہ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ابا تا ہفے دوٹی ہلک، نمرود نا دربار ٹی ہیس۔ پائے حضرت بادشاہ رب، کنا مارے بچا انت مسنے؟ الٹا پلٹا سوال کیک، مونی پدی او سوال کیک، عجیب عجیب او ہیت کیک۔ نمرود خواہفے تہ پائے دانا انتے؟ پائے مارے کنا، پائے ماشاءاللہ عجیب و زیبا سے، حسین سے، دانا پیشانی، دانا حسن، دانا جمال، دا ہیت ءِ پائے کہ دانا مٹ دنیا ٹی کس مفرو۔ مار کنا نی انت پاسہ؟ پائے کنا سوال دادے نمرود بادشاہ، کنا رب، کنا اماں، کنا ابا، اماں نا رب، کنا ابا، کنا ابا نا رب، نی نا رب دیر؟ دا سلسلہ دا حد اسکا تو ای بنگٹ، داسہ مونی کنے پار کہ نا رب دیرے۔ نمرود ہشار اس، بادشاہ اس، گڑا دا چنایا کہ درے بازار، سرے بازار، چپلٹ خلوٹ، بے عزت کروٹ، دنیا کنے آ مخو، معصوم اسے خلک، چنا سے خلک، چنائے بے عزت کرے۔ ہشارے۔ حضرت ابراہیم ءِ پائے دادے در اراٹی ہیل ایت، تربیت ایت، سبق ایت، سمجھائف تا، جوان آستے آستے دادے رمہ کرک، ورنہ دا بندغ نا کنا دوٹی قابو مروک اس افک۔ واپس بسو۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بت جوڑ کیک، اونا چونکہ پیشہ بت جوڑ کننگ اس، ولدا بت آتے بہا بھی کریکہ۔ پورا بازار ٹی وخت اس ٹوکری ٹی بھلو بھلو بت یا چنکو بت کاٹم آ تخاکہ بہا کریکہ۔ وخت اس اسہ اسہ بت دریکہ بازار ٹی بہا کریکہ۔ ہرا وخت اس عقل نا زیہا پردہ مرے تو خداک بھی بہا مریرہ۔ بت انسان نا کہ اللہ ہلے، بتاک بھی خدا جوڑ مریرہ۔ انسان نا توحید نا روشنی پچ مرے، شرک نا اوندھائی اونا زیہا اثر انداز مرے، او پتل نا بتاتے، شیشہ نا بتاتے، لچک نا بتاتے، ہلار آن جوڑ کروکا بتاتے سلام کرسٹ کیک، سجدہ کرسٹ کیک، عبادت کرسٹ کیک۔ ہرا وختا کہ انسان نا عقل ختم مرے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام بت اس جوڑ کننگ ٹی ءِ، حضرت ابراہیم نا ابا آزر بت اس جوڑ کننگ ٹی ءِ، ابراہیم توسنے رہی آ تا، دا بت ءِ جوڑ کننگ ٹی ءِ۔ نقشہ ءِ جوڑ کرسٹ کرسٹ بامسے بت نا جوڑ کرے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چنکی آن مزاج تا عجیب اس، ہفے دو اٹ دا بامسے دا پرغا بت نا۔ ابراہیم اس پائے انت کریس دا؟ پائے او کنا ابا، ہرا خدا تینا بامسے بچفنگ کننگ کپ کنے آن، نی اودے خدا منیسہ، عقل نا زیہا پردہ لگانے۔ دا بھی خدا سے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا ابا بت نا خفے جوڑ کرے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام دون کرے، خفے تہ بٹے۔ آزر غصہ ٹی بس، پائے مار انت مسنے، دا خدائے جوڑ کیوہ نی خفے تہ کشکسا۔ ابا جان، خدا او مننگ کپک ہرانا نی جوڑ کر بامسے خفے اور ای ڈرفم خفے تہ، دا خدا مننگ کیک؟ داڑان نم حاجت خواہرے، دافتے نم تینا اللہ سمجھانرے، دافتے نم تینا حاجت روا سمجھانرے، دافتے نم تینا مددگار سمجھانرے۔ حیف مرے نما زیہا او کنا ابا۔ ہائے۔ اللہ نی کنے توحید نا چراغ نصیب کیس۔ اگر دا دعا ورنا پیرنگ نا است ٹی مرے، قرآن اونا رہنمائی ءِ کیک۔ کنے یاد ءِ ننا علاقہ زاوہ ءِ، بلہ نوش ءِ گھٹ اسے، ننا علاقہ نا کل چارہ۔ ننا اراتا زیہا بلہ نوش، نن چنک اسن۔ ٹکر نا بت نن اوڑے خنان۔ داسکا شاید مرو اگر کس اس پٹے۔ نن چنک اسن، جہالت نا دور اس، اوڑے مخلوق شونزہ ایسکہ، شڑدی کریرہ ایسرہ، مٹھائی، ریوڑی، گڑ، شان تا بلہ نوش نا زیہا۔ ایمون آن تا بت ملنگ ءِ، ملنگ پارہ۔ دا بلہ نوش ءِ ملنگ، زاوہ ٹی گرا، دا ننا علاقہ ٹی۔ نن چنک اسن ہنانہ، ہندا شڑدی تان، شونزہ غاتان ہرفینہ ایسرہ بسرہ۔ ابا رحمت اللہ علیہ ننے منع کرے کہ پائے بابا دافتا کوپبو، دا مخلوق تس ہرا نیت اٹ ہتیک تخک، دا انسان نا کنو کنو دا ایسرو خل تا زیہا بٹینو تا۔ دا مست ئنا رواج ئسک، اینو دا افک کہ نی روزی ٹی در خلا بٹ، روزی ٹی در مش تیٹی بٹ، روزی ٹی در من جنگل ٹی بٹ، خل ئنا بت آتا زیہا۔ قرآن ٹی بریک، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودھا الناس والحجارہ۔ اے انساناک، بچفبو تینے جہنم آن۔ ہرا جہنم؟ ہرا جہنم ٹی انسان اور خلق ہشنگور۔ دا خلق آن مراد بزرگ آک لکھرہ، نبی صاحب فرمائفے، دا خلق ہمو بتاک مرور، ہمو خلق مرور، ہمو ڈونک آک مرور، ہمو بلنوش آک مرور، ہمو ملنگ آک مرور کہ ہرافتے نن عبادت کینہ، ہمو خلق بھی جہنم ٹی ہشنگور۔ وقودھا الناس والحجارہ۔ انسان اور خلق دا تومکا جہنم ٹی ہشنگور۔ بہرکیف، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمائفے، ابا، کنا ضمیر دادے برداشت کپک، کنا است دادے تسلیم کپک کہ نی کنا مریس باوہ، ولدا بت بہا کیس، بت پرست مریس، بت پوجا کیس، بت پوجا کیس۔ پائے با خضدار نا فلان بخال زبردست و تعویذ ایتک، دانا ایمان مسلمان آتا۔ کنے اسٹ اس پائے، سائیں کنا چنا ناجوڑ مسنے، گڑا اودے وارو نا ہیل مریک، خضدار ٹی بخال اسے ہمو سخت و جوانو دم کیک، وارو نا ہیل کے، ای تینا چنا ءِ بخال آ درینٹ دم کرینے تو وارو نا ہیل کے۔ ای پاو تینا ایمان نا تجدید ءِ کرک۔ ہاں، جددوا ایمانکم۔ مسلمان، پوسکن کبو ایمان تے تینا۔ ای پائے نی فکر کر تینا مسلک نا زیہا، مذہب نا زیہا، کنا اللہ نے آن ناراض ءِ، رب نے آن ناراض ءِ کہ نی اسہ غیر مسلم بخال سے آن کاسہ تینا حاجت ءِ خواہسہ، شفا سمجھسہ۔ بنگی عیسائی تا کاسہ تعویذ ہلنگ کی۔ خضدار ٹی با بنگی سے عیسائی سے ہندنو تعویذ تیک، مسڑکو مارکو منٹ ٹی ملیرہ۔ یار حیا اس بریک ننے مچہ بھاز شرم اس۔ نن دا قرآن خوانینہ، تلاوت کینہ، مسجد آ برینہ، نماز کینہ، اور ننا عقیدہ دا مرے کہ اسہ بنگی اسے آن کان تعویذ ہلین تینا یار کے، مسڑ کے، او بھی مسلمان اسے نا مسڑ ءِ۔ اور ولدا عقیدہ ننا دا مرے کہ بنگی ہندنو تعویذ تیک مسڑ مار اوار ملیرہ منٹ ٹی۔ نا عقیدہ دا مرے اور دعویٰ دا کروس ای جنت آ ہنوٹ۔ نی خوش مروس کہ کنے جنت نصیب مرو۔ عجیب۔ قبرستان آتے ختینہ دارہ ارٹ تا، مش تے ختینہ با انت کہ پیدا مست ئنا بتاک داڑے کھڈو ملیرہ ننے، بخال آک قبرستان تے بت کھڈ کیرہ، گڑا ہموفتے نینہ نن بہا کینہ یا ہموفتان حاجت خواہنہ، ننا پورا حاجت آک برابر مریرہ۔ پار تا پائے با دا ملا سے خطرناک ءُ، دا وہابی سے ایک نمبر نا۔ ارے بابا، وہابی گیری ءِ نی الے، بریلوی گیری ءِ نی الے، جماعت اسلامی ءِ الے، اہل حدیث ءِ الے، دا فرقہ آتے الے، مسلک آتے کل ءِ الے۔ نی دا شش و پنج ٹی تمپہ، نی صرف اور صرف تینا کلمہ ءِ ہلسک، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بس۔ دا پد ئنا بروکا تو ابراہیم علیہ الصلوۃ والسلام نا قربانی والا تو ءِ۔ اونا عبادت آتے تمام تو روشن ءِ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام پیر نما کنا محمد کریم صلی اللہ علیہ وسلم نا، اور پورا انبیاء تے ٹی ارٹمیکو نمبر ءِ حاصل کروکا نبی پیغمبر ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ 4000 انبیاء ابراہیم علیہ الصلوۃ والسلام نا نسل آن پیدا مروک، پشت آن انبیاء۔ نا کنا نسل ٹی ارا حافظ مرے، نی نک نے نغارہ لگپسہ، کنا نسل ٹی ارا حافظ ءُ، کنا خاندان ٹی ارا عالم ءُ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمو ہستی ءِ کہ 4000 انبیاء اونا نسل آن۔ اسہ پت اس تیار کرے آزر۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ پائے دا پت ءِ درک بہا کر بازار ٹی۔ ارا گڑا اونا باوہ نا است ٹی بسر۔ اسٹ تو دا دنیا خنو تہ کہ واقعی کنا فرمان بردار و مار اسے۔ ارٹمیکو گڑاس پیسہ ملو تو پیسہ بھاز حرامی و لالچ اسے۔ خطرناک و پیسہ جادوس کیک۔ پیسہ کہ ننا ایمان بہا مریرہ، پیسہ کہ ننا ووٹ آک بہا مریرہ، پیسہ کہ ننا ضمیر آک بہا مریرہ، پیسہ کہ ننا مسنک بہا مریرہ، لب ہلینہ 4 4 لکھ، 5 5 لکھ، حالانکہ حرام ءِ۔ پیسہ کہ نن سود کنینہ، پیسہ کہ نن ناپ تول ٹی بے ایمانی کینہ، پیسہ کہ نن ناجائز قسم کنینہ، پیسہ جادو سے، خطرناک و جادو سے۔ انسان آتے ریفک پیسہ، تباہ کیک پیسہ، برباد کیک پیسہ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام سوچا، کنا مار نا ارا قسمت اصلاح مرو۔ ابراہیم نا آزر سوچا، اسٹ تو دا بت ءِ درو پورا میدان نا زیہا بہا کرو، ہر بندغ اس چاہو کہ واقعی ابراہیم علیہ الصلوۃ والسلام تینا ابا آزر نا نقش قدم آ چلیک۔ ارٹمیکو دادے پیسہ ملو، ہرا وخت آ پیسہ جیب ٹی تہ تمار تو نمرود ءِ بھی منو، کنے بھی منو، ارا والا تے بھی منو، لالچ پیدا مرو تو لالچ۔ دا لالچ ٹی نن ہر گڑا کینہ۔ لالچ خراب گڑاسے۔ لالچ ٹی نن ناجائز طرفداری کینہ۔ ناجائز نن احترام کینہ، نت آ تمنہ، رام رام کینہ، بھلو کاریم کینہ، لالچ کے پیسہ کے۔ ہاں، امام غزالی فرمائفے، اسہ اسہ بندغ تو پیسہ تو بھاز مرو، پین ہچ مفرو۔ پیسہ بھاز مرو، دولت ٹی اندھر مرو، گاڈی تا گاڈیک مرور، بینک بیلنس آک مرور، غرور مرو، تکبر مرو، کاٹم تا بڑزا مرو، قسم قسم ئنا عیش و عشرت کرو، لباس بینو، گھڑی تبدیل کرو، ہر قسم ئنا بینک بیلنس مرو۔ فرمائفے پیسہ تو در تو مرو، لیکن پین ہچ مفرو۔ پین پیسہ والا خاچو، 1 بجہ غا بش مرو، نن دے آن 2 بجہ غا ہچ مفرو، تو تہ دین مفرو، نماز مفرو، اسٹ۔ ارٹمیکو سیال مفرو تہ تینا سیال، عزیز الہ نا مار، تاتہ نا مار، خڑک ئنا سیال آتا تک تہ تموفی تو بھلو دولت مند سے اٹ، پیسہ والا کو نا سیال مرور، بیگانہ غاک، بدر آک اونا سیال مرور۔ وقت ضرورت نا وخت ئنا زیہا کس خڑک آتا سلوک بغیر تینا تان تیناک مفرور خڑک آتا۔ پیسہ مرو تو پین ہچ مروف تا۔ ہاں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بت ءِ کشا، بھلو بت سے ٹھٹو جوڑ کرینے تا آزر۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ پائے دا بت ءِ در بہا کر۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہرا وخت دا بت ءِ گیٹ آن کشا، اراغان پیش تما۔ مخ ٹی تہ بھلو چٹ اس تفے بت ئنا۔ گرنگ ءِ شروع کرے تا، میدان اٹ کسر اٹ موہ اٹ کائک، بت ئنا مخ ٹی چٹ ءِ گرسہ ٹیک تا، پدی ہرسہ بھی کیک تا، او کم بخت! کنتو گڑاس کننگ کیسہ، کنا پن ابراہیم ءِ، نی تو نمرود نا خدا اس۔ نی تو کنا ابا آزر نا عبادت اس۔ او نے سجدہ کیرہ، گڑاس کننگ کیسہ کنتو، کر نے ہمت کا۔ پائے گرسہ کیک تا تمام دنیا خنا۔ تمام دنیا تماشا تے مچ مس، ہرا بت آتے، ہرا مجسمہ ءِ، ہرا سیرت اور صورت ءِ نمرود سجدہ کیک، ہرادے آزر سجدہ کیک، ہرادے پورا سرکاری نظام سجدہ کیک، سرکاری آ مذہب بھی بت پرست ءِ۔ علاقہ بھی بت پرست ءِ، دا کل بت پرست ءُ، دا دادے سجدہ کننگ ٹی ءُ، اینو دادے چنکو مارکو سے۔ ریش بھی کتنے، خط بروت بھی افک داسکان۔ حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دا بت ئنا مخ ٹی چٹ اس شاغانے، دادے میدان اٹ سکنگ ٹی ءِ، جاگہ سے کہ خف تہ لڑا، جاگہ سے کہ بامس تہ پنا، جاگہ سے کہ دو تہ لڑیک، جاگہ سے کہ نت تہ رہینگا، دو اٹ جوڑ کروکا خدا۔ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ، تحقیق نن تسن سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہدایت، خن روشن ءُ، توحید نا چراغ، سمجھ عقل، بہادری، دلیری، جرات، غیرت، استقامت، صداقت۔ حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام من قبل، داکان مست، بھلنی آن مست، ریش کننگ آن مست، اقتدار آن مست، نبوت آن مست، تخت آن مست، بخت آن مست، دا کل آن مست سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ کنا اللہ ہدایت والا خن تے نصیب کرے، روشن آ است ءِ نصیب کرے، توحید نا دولت ءِ نصیب کرے، سرمایہ اللہ والا نصیب کرے۔ وَكُنَّا بِهِ عَالِمِينَ، اور نن چاہسن، نن بھی چاہسن، او بھی سمجھار۔ دیر؟ نمرود نا کمپنی، نمرود نا تخت والاک، نمرود نا فوج، نمرود نا سیکرٹری آزر۔ اسہ روایت سے ٹی بریک، ٹوکری ٹی بہا کریکہ بت آتے آزر، اسہ دے چنکو بھلو خدا پر کرے ٹوکری اس۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا کاٹم آ تخا، مار کنا فلان جاگہ ہنک، داٹی دیوہ منڈی لگیک، خداک بہا مریرہ، ہلسٹ کیک مخلوق تینکہ ہلسٹ کیک۔ نن کم افن، ماشاءاللہ۔ نن بھی انسان آتا دارہ ارٹ طواف کینہ، پنجاب ٹی طواف۔ انسان دارہ ارٹ باقاعدہ طواف۔ نت آتا کاٹم ءِ تخانن نرینہ نیاڑی انسان اسے۔ سجدہ کرینن نت آتا، بیگانہ سے، محرم سے۔ حاجت خواہینہ، مراد آتے تینا طلب کینہ۔ جی ہاں، دور خسنہ تینے، جنی کینہ تینے۔ ولدا گڑاس مائی بھلو بھلو جھنڈ الیرہ، فقیر نا دربار آ ڈھول نا زیہا ڈانس شروع کیک، کجہ غاتے کاٹم ءِ پاش کرینے۔ ارے کم بخت سلوک ءِ یا ایلم نا شکل اٹ اسٹ سلوک ءِ یا باوہ نا شکل اٹ اسٹ سلوک ءِ، دا نیاڑی ڈانس کیک، گھنگرو ٹی نت ٹی تینا تفینے، بھنگ ٹی چرس ٹی فقیر اتو تے مست ءِ، دانا دامون ایمون it the نیاڑی طواف کیک، قلندر نا دربار آ۔ اللہ نا قسم ءِ کنا قلندر ہرا آرام کرینے قبر ٹی، دانا نت آ مش تا مقابلہ ءِ بھی نن کننگ کپنہ، ہراتم دا پارے کہ نی دہن کر۔ دا ہرا نن خنان نن دادے۔ دے خنا دادے۔ ٹوکری ءِ تخا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کاٹم آ تینا، بازار ٹی پیش تما پائے، او دنیا والاک بنبو، ای بہا کیوہ خدا، خدا، خدا بہا کیوہ، ابا کنا کنے پارینے، دا خدا تے ہلبو، مگر یات تخرے کنا عقیدہ دا افک۔ کنا ایمان دا افک، کنا است دا پاپک۔ خدا دہنو مرے کہ درزن آتا حساب it, kilo تا حساب اٹ یا تھوک ئنا حساب اٹ بہا مرے، ای ابراہیم دادے منپرہ۔ کنا عقیدہ افک۔ اللہ الصمد، اذ قال لأبیہ وقومہ، سورہ انبیاء ہفتمیکو سپارہ ربع تون اوار، آیات نمبر 50۔ اردو نا ترجمہ والو قرآن اس مرو، اراٹی نما ہراتم ہنارے تلاوت کیرے، ملرے قرآن ءِ، سورہ انبیاء نا پنجامیکو آیات ءِ، ربع نا اندازہ اٹ خوانس ہفتمیکو سپارہ، دا آیات ءِ خوانس کنا ابراہیم تینا ابا ءِ انت پارے؟ آزر ءِ۔ ہاں۔ اللہ پاک کنے نمے ہدایت نصیب کے، پابو آمین۔ اللہ پاک توحید نا چشمہ نصیب کے ننے، پابو آمین۔ ارا انداز و قربانی نا جہت و ارا انداز قربانی۔ قربانی نا معنی لفظی قربان مننگ، قربت حاصل کننگ، قریب مننگ، خڑک مننگ، شیف مننگ، دانگ بننگ، ہینگ ہننگ۔ قربانی ننا اصطلاح ٹی تھڑنگ، دتر شولنگ، سہدار اس لیٹفنگ، دادے قربانی پارہ۔ اصل معنی تا قرب حاصل کننگ، قربت حاصل کننگ، خڑکی حاصل کننگ، اللہ غان خڑک مننگ، اللہ نا رضا ءِ حاصل کننگ، اصل مقصد دادے۔ تو کنا عزیزاک، بروکا تو قربانی نا ءِ، ہر ہمو بندغ نا زیہا قربانی واجب ءِ، عاقل اسے، بالغ اسے، تینا خرچاتان زیادہ اوڑتو کم از کم وام افیا تا، نتے تینا پٹاٹہ وام کپک، ہتپک، داخہ اللہ تسنے تا، کہ او 15، 16 ہزار آ یا 20 ہزار آ ہیٹ اس یا میڷ اس ہلنگ کننگ، قربانی کننگ کیک، دا واجب ءِ آ تہ کے تہ۔ ارٹمیکو، کس ئنا باوہ کسکنے، اماں کسکنے، ایلم کسکنے، اونا ذہن دا پائے کہ اوڑکہ کیو۔ شرعاً اول اصول دادے کہ زندہ غا اول تینکہ کے، ترجیحی بنیاد آ دادے کہ اول ای تینکہ کے، زائیفہ کہ زندہ ءِ، زائیفہ کہ کیو، ایلم کنا زندہ ءُ، عاقل و بالغ ءُ، حیثیت تخوہ، اول اوفتے کہ کیو۔ اوکان پد اگر اللہ تسنے کنے گڑا اے سنت ءِ، دا واجب ءِ، گڑا ابا کہ اماں کہ کیو مریک، قبول مریک، اللہ درجہ بھی ایتک۔ لیکن دافک ای عاقل اٹ، بالغ اٹ، تینکہ کپرہ، کنے آ واجب ءِ، ہمودے کیوہ ابا اور اماں نا نیت اٹ مفک ایت۔ دا ارٹ۔ مسٹمیکو نبی علیہ الصلوۃ والسلام سال تا سال عید ئنا میڷ یا ہیٹ تے خوافیکہ، سانبھاکہ، جوان و خوش ءُ۔ اور ننے بھی ہندا سبق ملک، جوانو، سادار، خوشو، پزورو ہرن ہلین۔ عیب مف تا۔ عیب آن مراد کانوس مف، بالکل منڈوس مف، تازہ و ٹھپ مف تا، تازہ و پین عیب مف تا، ہراڑان او عیب دار پاننگے۔ دا خاطران کہ کنا اللہ بے عیب و ذات اسے۔ اللہ نا شان ٹی عیب اف، اللہ نا مقام ٹی عیب اف، اللہ نا ذات ٹی عیب اف۔ دا خاطران عیدی کننگ صرف اللہ نا ذات کن ءِ۔ اودے بے عیب کن کوشش دا کن۔ چارمیکو، نیت ءِ تینا بالکل صاف کین۔ نیت ننا سو کننگ نا مف، نیت ننا نشان تننگ نا مف، نیت ٹی ریاکاری مف، نیت ٹی صرف دا مرے کہ کنا اللہ کنے آن راضی مرے، سنت ابراہیم علیہ الصلوۃ والسلام ادا مرے۔ پنچمیکو کوشش کین ہرا شریک مرینہ ہچ اسے ٹی یا خراس ٹی یا ایلو سہدار ہراکہ ڈگی اسے اوٹی ہفت بندغ کہ شریک مریرہ۔ دا ہر ہفتہ نا است اسٹ مرے، مشرک داٹی کسس مف، کل تا موحد مریر، نمازی ایماندار سود خور مفس، سود ئنا کس ئنا تا آمدنی مف۔ اگر اسٹ نا تا بھی اعمال مشرکانہ مس، پیسہ سود والا مس، است ٹی چنکو کٹکاس پیدا مس تو اسٹ نا وجہ غان ہر ہفتہ نا عید مفک۔ دا کوشش کین۔ چارمیکو، ششمیکو تینا سہدار نا عمر ءِ باقاعدگی اٹ حساب can. Heat باقاعدہ مکمل سال پورو مس تہ ارٹمیکو سال ئنا دے شروع مس۔ ہیٹ ولدا مریک۔ میڷ 20 سال ئنا اگر میڷ اس ہندنو ارے، خوشو، قداورو، پزورو، شش تو ئنا سے، مگر نظر سال ئنا بریک، پزورے، قداورے، گڑا میڷ او بھی مریک، لیکن گارنٹی it کہ شش تو تو مسنے تا قداور۔ ارا سال ئنا کم از کم گوسالہ مرے، مسٹمیکو سال ئنا دے شروع مرے، داٹی نی کننگ کیسہ تا۔ 5 سال ئنا ہر مرے ہچ ئنا، کم از کم ششمیکو دے سال ئنا شروع مرے، گڑا دا سہدار عید مننگ کیرہ، ورنہ عید مفسہ۔ داکا اسہ گھنٹہ اس بھی کم مس، اسہ گھنٹہ اس شرعی حکم اسے، سال آن اسہ گھنٹہ اس کم مس، ارا سال آن اسہ گھنٹہ اس کم مس، 5 سال آن اسہ گھنٹہ اس کم مس، عید قربانی مفک۔ ہاں، ہندنو سہدار اس ہلکنس لاغرے، لاغری تا عیب افک، ٹھیک ءِ، مریک۔ یا اسہ دو اسے مچہ منڈ کیک، مسٹ تو سلامت ءُ، مریک، تینا نت تیٹ تڑوکا جاگہ اسکا بریک۔ مرغ اس تہ پنانے، ٹھپ اف تازہ، ارا حصہ تہ ارے، اسہ حصہ اس تہ پنانے، مریک۔ لٹک تہ گڈینگانے، ٹھپ اف تازہ، لٹک نا تہ ارا حصہ اسکا اریر، اسہ حصہ اس تہ افک، مریک دا عید۔ تو دا مسئلہ غاتے کوشش کبو، بنبو، ہرنبو، تینا محلہ تا علماء تان، مسجد آتا علماء تا ببو، تینا عید قربانی ءِ ہمو انداز اٹ کبو، ہرا اندازہ شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا ءِ، گڑا بے غم مبو، انشاءاللہ پول صراط آن محشر نا میدان آ ہندا سہدار تا پٹاک، دتک، ہڈاک، سوک نا عمل ٹی تول مرور۔ نا میزان نا طرفا مرور۔ بشرط کہ دا کل گڑاک ننا صحیح ئسر، نیت صحیح ئسک، دولت صحیح ئسک، عبادت صحیح ئسک، کل گڑاک صحیح ئسر، گڑا انشاءاللہ دا پٹ پٹ تہ ننکہ جواز جوڑ مرور، ثبوت جوڑ مرور، پٹ پٹ تہ ننکہ سفارشی جوڑ مرور انشاءاللہ۔ قرآن ٹی بریک کہ کنا اللہ ءِ نہ دا ساہدار نا نے دتر ضرورت ءِ، نہ سو ضرورت ءِ، نہ سل تا ضرورت ءِ، باقی کنا اللہ ءِ نما تقوی ضرورت ءِ، نما است ئنا نیت ضرورت ءِ، نما محبت ضرورت ءِ۔ اسٹ۔ ارٹمیکو دانا سل نا زیہا جائز افک۔ اگر بہا کریس تہ پیسہ تہ یتیم اسے، اول تو بہا کپہ تہ، ایت تہ، جنوزان اسے، چھوری اسے، یتیم اسے، طالب اسے مدرسہ نا، مدرسہ سے ٹی ایت تہ، دادے تننگ کیسہ۔ ہاں، ارٹمیکو صورت اگر نا ذاتی ضرورت ٹی ءِ، خواس کیسہ تہ، کھلی اس کیسہ تہ، پین گڑاس جائز ءِ کننگ کیسہ تہ، کر تہ، مسئلہ افک۔ عیدی ءِ ہیسنوس، 10 دے آن مست تفینوس، پاڷیو سے، ہیٹ اسے، ڈگی اسے، پاڷ تیک، دا پاڷ تہ نے آ جائز افس، بھیڑنگ کننگ کپیسہ تہ، پاڷ تے تہ بھی بھیڑ پین اسٹے ایت، یا تو ہمونا قیمت نا اندازہ ءِ خل۔ پاو سے، نیم کلو سے، نیم پاو سے، دا عیدی نا نے پاڷکو، دافتے ہمو وخت آ استعمال کیسہ کہ اونا قیمت ءِ ادا ترسٹ کرک۔ چھوری یتیم اسے۔ اسہ ساہدار اس ہلکس، نیت کریس کہ the heat ءِ ہلکنٹ عید ئنا نیت اٹ عید کروٹ تہ، داسہ نا نیت ولدا تبدیل مس کہ دا مچہ لاغر اسے پھزور اس ہلے، مفک بدل۔ نیت اگر کرینس، نیت کرینس ہندادے تھڑوس۔ انما الاعمال بالنیات۔ اگر داٹی عیب اس مس تب بھی واپار کننگ کپیسہ تہ، طاقت ملانے دادے بھی تھڑوس، پین اسٹ بھی ہلک بے عیب اس تھڑک۔ ہندا خاطران شرعاً دا حکم ءِ۔ نیت کپہ عیدی نا، ساہدار آتے سانبے تور تا، اوکا پد ہرادے کہ تھڑسہ تا ہمو شام کہ نیت کر کہ دافتے ای قربانی کیوہ اللہ نا کسر ٹی۔ تو گڑا دا نے آ صحیح مریک، جائز مریک۔ اللہ پاک کنے نمے حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام والا سنت نا درجہ مقام نصیب فرمائفے، پابو آمین۔ اور اوٹی کوشش ہر بندغ ننا کین کہ کسس پد رہینپ، عید قربانی ءِ تینا ہر حال it can, اللہ ننے آن راضی مرو انشاءاللہ۔ اللہ پاک کنا و نما حامی و ناصر، وما علینا الا البلاغ۔